السلام عليكم. معكم أمين نصر الله admin في groupe économiste africain www.facebook.com/groups/ecoaf. Aujourd'hui, Inch'Allah, c'est notre quatrième épisode de la série d'intégration des bacheliers dans le monde universitaire. Inch'Allah, la vidéo, c'est en concertation avec l'Institut Royal des cours de soutien universitaire. Alors, Inch'Allah, la vidéo, je vais commencer par traiter les méthodes qu'on doit mettre en avant afin de réussir votre parcours universitaire, parce que, comme je vous ai expliqué la dernière fois, tout dépend de votre première année, votre capacité à s'intégrer vite première année, et ça nécessite seulement des techniques. Lorsque je parle des techniques, ce ne sont pas des techniques scientifiques, plutôt ce sont des techniques pragmatiques, c'est-à-dire c'est par expérience, c'est par prisme empirique. Alors, Inch'Allah, lorsque vous allez commencer votre parcours universitaire à la fac, et puisque vous êtes des étudiants première année, alors pour s'intégrer, tout d'abord, je vais vous dire une chose, c'est que la méthode de bac, elle est purement différente à la méthode de la fac. Mais chiffre la globalité d'elle, mais quelques points. Par exemple, انتم كنتم موالفين بان لو بروف يعطيكم دي كونترول بان لو بروف يعطيكم par exemple des devoirs à faire et vous devez les faire après كديروا la correction ديالهم في la classe. Par contre à la fac كاين les TD. Alors concernant les TD, tout dépend c'est-à-dire de la pédagogie du professeur. Il كان كيعطيكم des exercices et les exercices باش انهم يتصحوا في TD, ça c'est autre chose. Concernant la comptabilité par exemple, concernant quelques matières pour la microéconomie. Alors, tout dépend du professeur du TD. En ce qui concerne les devoirs ou concerne l'exercice, Inch'Allah. Par contre, il y a deux types d'étudiants. Un étudiant qui commence la préparation, le cycle universitaire dialogue, parce qu'il est en parallèle avec le professeur. Donc, il y a les étudiants اللي حتى كيبقى تقريبا 20 jours l'examen عاد كيبداو لا بريباراسيون ديالهم. alors soit حيتاش باقي ما عارفش كيفاش يخدم لا fac, c'est pas encore l'expérience qui va lui permettre de travailler bien comme il faut, de choisir la meilleure technique, soit c'est parce que خدام وما عندوش الوقت وكتبقى ليه ديك 20 jours كياخذ دوموند بالخدمه ديالو ابخي كيجي يقرا في لا fac ابخي كيجي بريباري لي زيكزامان ديالو. Alors, dans ce cas-là, peu importe la situation d'où ou la tienne, ce que vous devez savoir, c'est que les 15 jours, تقدروا تخدموا وتجيبوا une bonne note, تقدروا تخدموا وما تجيبوش une bonne note. Alors c'est pour cela que je vous conseille, pour éviter avec le doute, avec le fait que tu prépares pour me dire, alors ce que je vous conseille, c'est de suivre la première méthode. C'est le fait de préparer, Inch'Allah, les contrôles ديالكم, enfin l'examen final du semestre le début du cycle, c'est-à-dire pour ne pas se perdre entre les livres et entre les cours et entre les différentes théories, parce que normalement la majorité des matières de première année, ils ont des initiations. Pour ne pas se perdre, alors je vous conseille de suivre la technique suivante. Tout d'abord, vous allez voir une ensemble. Puisque vous êtes par exemple ensemble 1 ou 2, à des tchoules, les cours de l'ensemble 1 et 2, des professeurs. Très bien. Alors, le cours, le professeur, qui a encadré comme l'examen. L'examen du professeur, il dépend du cours et non pas de la matière en elle-même. Parce que la matière, il y a par exemple l'introduction à l'économie. L'introduction à l'économie, qui est les définitions, qui est les modèles à suivre, qui est les interventions. Mais un professeur à la fac, normalement, il fait un effort qui dans un polycopier. وانتوما كتحاولوا من لو بوليكوبي تكون عندكم واحد الفكره على لو كور ديال البروفيسور
وهذا الشيء ما كيمنعش انكم ديروا دي دوكيومون انكس ولا دي ليفر انكس اللي تبقاو تقراو فيهم يعني داكشي اللي ما كتقراوش في لاكلاس. علاش؟ باسكو au niveau de l'examen il faut toujours faire des retouches pour se différencier par rapport aux autres étudiants. سيروا خذوا لي كور ديالكم ان شاء الله le centre copie. Après حاولوا تدخلوا تتبعوا مع لي بروفيسور. الا كنتو ما عندكمش الوقت باش انكم تجيو لافاك لا موندغ دي شوز حاولوا تجيو في الايامات الاولى باش تعرفوا على شي صحابكم ان شاء الله، باش هادوك الناس اللي كيدخلوا ديروا واحد يعني واحد الميثود دو ترافاي. واحد يدخل يجبد لي كور ويدير لونغوجيسترومون ديال البروفيسور بار لو تيليفون ويتلاقاو. يعني بار لا سويت ملي تسالي انت الخدمه ديالك، الا كنتي مخدام الا كنتي خدام كتسالي في لاسيمان تسالي الخدمه بلا شي تلاقاو عاوتاني غادي تاخذ لي دوكيومون ولا غادي تاخذ لي زونغوجيسترومون اللي دار صاحبك اللي كيقرا ديجا في لاصاك. ابخي يكون عندك الوقت الكافي انك تشد البوليكوب اللي شريتي وتشد لي زونغوجيسترومون ديال التليفون tu fais une comparaison et tu ajoutes les informations اللي ناقصينك. et comme ça كتكون بحال جيت بحال كتجي لافاك دي ان الا ما كانش عندكم الوقت بيان سور. باغ كونطخ الناس اللي كيجيو لافاك وكيتبعوا ils n'ont pas de problème. dans ce cas là je vous conseille انكم تشريو نتوما لي بوليكوب وتتبعوا لو بروفيسور، وهذاك الوقت اللي غتمشيو للدار تعاودوا ان شاء الله الباراغراف اللي قريتو ولا لا بارتي اللي قريتو ولا يعني ليليمون اللي قريتو و en même temps ديروا des petits résumés كيف ما كنت كندير انايا. un petit résumé par exemple si vous allez traiter l'introduction à l'économie par exemple يعني في la première séance vous allez faire la différence entre les économies politiques et les politiques entre l'économie politique et les politiques économiques. vous allez voir par la suite les différents types d'analyse. alors غادي تبداو تشدوا البوليكوب تقراوه تدخلوا عند البروفيسور تسمعوا دوطخ انفورماسيون باسكو الا جيتو كتدخلوا وانتم باقي كاع ما بريباريتو هذيك لا سيونس بوتيتر كي فا utiliser des mots اللي ما غاديش تفهموهم. alors هنا كتولي يعني باش تبان معاك يولي un peu difficile. c'est pour cela que je vous conseille انكم ديروا une petite recherche. la recherche ملي غديروها à travers le polycope اللي عندكم باش تعرفوا البروفيسور شنو هي لا بارتي اللي غادي يدوي عليها، وديروا هذوك لي فيش راه كيتباعوا بدرهم مع شنو تحطوهم ديما مع حدا. باغ اكزومبل الا حطيت هذا هو البوليكوب باغ اكزومبل غندير اليوم غادي نقرا هاد لا بارتي هادي باغ اكزومبل. الوغ غادي نشد اون بتيت فيش غادي نلصقها هنا غندير لي زيليمون اللي ما عنديش كوم سا. يعني لا ريبونس ديالكم في ليكزامان غتكون اون ريبونس كي كومبليت و ريبونس اللي غادي تكون يعني غادا اون باراليل مع l'explication du professeur, ce qui va vous permettre d'avoir des bonnes notes et pourquoi pas des mentions. Alors c'est en ce qui concerne les polycopes et le suivi des cours. Alors maintenant vous devez comprendre Inch'Allah c'est que les cours فاش غيدوز شهر 9 les examens كيكونوا في شهر 1. alors تقدروا تحسبوا شهر 9 دغيا كيدوز 10 11 12 vous avez 3 mois, vous avez 6 modules, vous avez 7 modules en première année, vous avez 3 mois, vous avez 7 modules, vous avez 6 modules qui sont très importants. à savoir ردت لكم في الابيزود اللي قبل من هذا وغادي نزيد عليه عاوتاني لو 7 موديول اللي هو ديال لا كومونيكاسيون اللي كيبدا ابري 25 جور من القرايه ان شاء الله. الوغ عندكم كيما قلت لكم 3 موا en même temps عندكم 7 ديال لي زيكزامان في 3 شهور. خاصكم تحاولوا كيفاش هاد الطريقه اللي قلت لكم تطبقوها على لي ماتيير كاملين sachant que la différence بين un étudiant au niveau de l'examen qui répond intelligemment et l'intelligence dépend aussi de la façon avec laquelle vous collectez l'information et vous essayez de fusionner entre ce que le professeur présente في le cours ديالو وشنو نتوما حاولتوا تفهموا من لي بريباراسيون ديالكم بالكور ديالو زائد لي ريشيرش اللي كديروا en parallèle. alors pour parler inchallah على لي تكنيك ديال لا ريبونس في l'examen avant ça avant ما نوصل l'examen كاينين حتى هذاك le fait de sélectionner يعني يعني لي كوليك ديالكم ولا صحابكم اللي كيكونوا معكم اون جينيرال في لافاك كيفاش تقدروا تخدموا ensemble. حيت كاين سبحان الله
لي زيتيديون كتكون عندهم اون كاباسيتي باش انهم كيفهموا دغيا، وكتلقى دي زيتيديون اللي عندهم لا كاباسيتي باش كيحفظوا دغيا، فهموا دغيا وحفظوا دغيا، ولكن هذاك اللي كيحفظ دغيا خصو تيفهم عاد يحفظ، سينو هذيك الحفاظه بيتمون سا سيغ ا ريان. بارفوا لو بروفيسور كيحط اون كيسيون كيحاول غير يبدل كلكو مو ولا يبدل لا فاسون افيك لاكي يبوز لي كيسيون، الوغ نتوما كتمشي لكم لا ماتيير كامله على حيت ما فهمتوش السؤال. سي بور سولا كو جو فوز انفيت باش انكم تفهموا قبل ما تجاوبوا. تري بيان. الوغ en ce qui concerne le travail en groupe, في لافاك غادي يكون عندكم صحابكم بيان سور، غادي تحاولوا تبريباريو اونصومبل. نعطيكم انايا واحد التكنيك كنت كنخدم بها حتى هي مع صحابي فاش كنت كنقرا في البروميير اني. الوغ هذاك لا بيرسون اللي كتكون كتفهم مزيان، سيرت في لاكلا في لونفي تقدر تفهم داكشي اللي كيقول لها البروفيسور، باغ كونطخ ما كتقدرش انها تحفظ داكشي اللي فهماتو في نفس الوقت. يعني انا تهضر معايا باغ اكزومبل دابا نفهمك شنو بغيتي تقول، ابخي باغ لا سويت نقدر ننسى داكشي اللي فهمت. الوغ كاين واحد اللي عنده مع الكتابه ولا عنده مع واللي يعني اللي عارف راسو بانه كيحفظ اكثر ما كيفهم، انا هذاك خصو سوا يدير انغيسترومون ديال الهضره اللي كيقول البروفيسور، سوا ياخذ لا بريز دو نوت. باغ كونطخ هذاك الاخر اللي كيفهم اكثر من اللي كيكتب ما يضيعش وقت في الكتابه، مي يحاول يفهم لو ماكسيموم ودير لصاحبو يكتب لو ماكسيموم، اي كوم سا فوز الي فيزيوني. يعني vous allez faire un travail en synergie بيناتكم وتخدموا ensemble et comme ça vous aurez un cours qui est complet. à savoir que من غير داكشي الاخر اللي غادي تقراوه باغ اكزومبل في لي ريشيرش اللي غديروا سور انترنيت ولا في لي زارتيكل اللي غادي تقراو، واحد يكتب واحد يفهم كوم سا vous allez travailler ensemble. انا هادشي كندوي لكم على لي زيتيديون اللي كيحاولوا يخدموا اون جروب. باغ كونطخ اللي كيحاول يخدم فاسون كي انديفيدويل جو كونساي انكم تجيبوا اون كارت ميموار ديال 8 جيجا تدخلوها في التليفون وتحطوها، تدخلوا عند البروفيسور تحطوا البوليكوب قدامكم، تحطوا لافيش تحطوا التليفون. ما كاينش اللي غايقول لكم حيدوا التليفون فوق الطبله. بروف كيدوي انت دير لونغيسترومون باش الا تلفات لك حاجه من عندك في الدار تقدر تسمعها. البروفيسور كيدوي تاخذ لي زانفورماسيون كتقرا في البوليكوب باش يكون عندك ان سيغتان روبير. حتى ان بروفيسور نورمالمون تبارك الله بهذاك لو باجاج اللي كيكون عنده ما كيقدرش انه يعني يقدر يجبد ان تيم شويه ان تيم ان اوتر تيم وهي غادا. بارفو يقدر يخرج على لو سوجي اللي عنده في البوليكوب، بس سي جوست بور فير كومبروندر دافونتاج. الوغ ما كنبغيش نطول في الفيديو كوم دابيتود. الوغ هاد ليبيزود حاولت نقول لكم على لا ميثودولوجي ترافاي يونيفرسيتير، باقي ما دوزت لكم على لا جيستيون دو طون، باقي ما دوزت لكم على لي زيكزامان، باقي ما دوزت لكم يعني كيفاش تقدروا تتعاملوا مع البروفيسور قبل ما دوزوا ليكزامان، باسكو تقدروا تاخذوا من عنده الماكسيموم دانفورماسيون انتيليجامون باش تحاولوا تضيفوا ديك الانفورماسيون ان شاء الله او نيفو ديال لا ريبونس في ليزيكزامان. الوغ كان معكم امين نصر الله ادمين في الجروب ايكونوميست افريكان. Je vous remercie d'avoir suivi l'épisode Hada. C'est le 4e épisode de la série d'intégration des bacheliers du monde universitaire. Je vous remercie et je vous souhaite une excellente journée. Au revoir.